آخر کار کیا وجہ بݨی ہے، آپس وچ کیوں بھڑن؟ یہ تو مکمل ولاگ دیکھنے بعد پتہ چلے گا۔ تے ویندے پئے اڳاں میڈیکل سٹور دا افتتاح، انشاءاللہ بہت بڑا بہترین پروٹوکول ہے، چاول لنگر پاݨی ہے، جیڑھا وی ہوسی ڄل کے تہاکوں ماحول ݙکھیسوں۔ اتھاں چھوٹا جیہا جلسے دا پروگرام وی ہے پیا، کیونکہ افتتاح ہے میڈیکل سٹور دا۔ ماشاءاللہ تعمیر میڈیکل سٹور اتھاں کن افتتاح شروع تھی ڳیا ہے۔ اتھاں پینل فلیکس وغیرہ سب شے لڳی کھڑی ہے۔ آؤ جی، پہنچ ڳئے ہیں توقیر میڈیکل سٹور دے اُتے۔ ہݨ اتھاں ڄل کے تہاکوں علامہ صاحب، قاری صاحب دی سݨیسوں۔ ساری عوام دی حالی، کیونکہ تھوڑا ٹائم پئے، اس وجہ کن عوام کائنی، عوام جیڑھے آ ویسی تاں فل زیادہ رش تھی ویسی۔ آؤ جی، رانا صاحب وی پہنچ ڳئے میڈیکل سٹور دے وݙے پاوے۔ ماشاءاللہ خوبصورت، چیک کرو، ݙیکھو سجا کھڑے میڈیکل، توقیر میڈیکل سٹور اینڈ سپر سٹور۔ ماشاءاللہ، وت ڄلدے پئے اندر، تے وت اندر تہاکوں ماحول ݙکھیندے پئے۔ ماما جی۔ خیر ہے، ٹھیک ہے۔ حال آیا ودے۔ ہݨ ہک ݙو منٹ علامہ صاحب ہݨ سݨسو تے وت اڳاں دا لڑائی جھڳڑا ݙیکھسو۔ موڈھیاں تے چادر ہے، صدیق نے آکھیا، موڈھیاں تے چادر ہے، صدیق نے آکھیا، پہلے نبی دی خدمت، پہلے نبی دی خدمت، اہل و عیال بعد چ، پہلے خیال سئیں دا، باقی خیال بعد چ، پہلے نبی دی الفت۔ مختلف چیزاں دے اندر، کاروبار دے اندر منسلک ہن پئے۔ نبی مکرم شفیع معظم آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے کہ او ساݙے چوں نہیں کہ جیڑھا ناپ تول دے وچ کمی کرے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، او ساݙے چوں نہیں۔ علماء کرام فرمیندن، ہݨ ایندے توں فقط مراد اے نہیں کہ جیڑھے ویلے او چیز تلیندا ہے، اوندے اندر کمی کرے، او گھٹ وزن دی ݙیوے۔ ایندے اندر ٻہوں سارے ٻئے وی پہلو شامل ہن۔ او کیڑھے ہن پئے؟ مثال دے طور دے اُتے، چیز کجھ لیول دی ہے تے ݙساوݨ والا، ویچݨ والا۔ میں نے اپنی سر کی آنکھوں سے دیکھا، حضور علیہ السلام پر سایہ کر گیا۔ میں نے سمجھا ہو سکتا ہے اتفاقیہ۔ آقا علیہ السلام چلتے چلتے میرے مکان پہ تشریف لائے اور ساری سرگزشت۔ آؤ جی، ہݨ چاول ورتیندے پئے تے وت ہݨ ݙکھائے وت کیا شغل میلہ بݨدے۔ عوام کوں ٻیٹھا ہے، ݙیکھو کیویں سکون نال ٻیٹھن تے۔ اے تاں بعد ہی پتہ لڳسی جیڑھے ویلے چاول ویسن۔ ہک ٻئے کن ایݙے چاول چھک گھندن، بس چھڑیندے نہیں۔ ݙٹھے کیویں پائے پٹکشن، رکشے پترݨ تے آ ڳئن، لڑائی کرݨ تے آ ڳئن، اس وجہ کن۔ ٹھیک ہے سنگت، امید کراں میری ویڈیو پسند آئی، پسند آئی تو سبسکرائب اور فالو ضرور کریسو۔ نیکسٹ ولاگ تے ملسوں انشاءاللہ، بڑا بہترین کر کے رزلٹ بݨائے ویڈیو دا، ساݙی ویڈیو کوں فل سپورٹ کریسو۔